كامي كأنهم كرات خات إذا channel عاب زلهم سلامكم بزح ندبلكم لهم أنت نحادة السب زجات أما حق أني زانتا هيزلكم مسيس لزلهم كسامو ودعتك تكهتلو بخبر عند أدمكو نابو قبلكم لول تمثل شيء بإدام بأجرام بألا مسأتني كلاس سقيلة كفانا زيكون دقاقي ما أتبعتا يتبلى سلفات عزبكم سقاوي فتوات اندابرت أنمت أب أرات تنقل على كبلا أب حنقولي تسأل دقاقي مبكا كأجل بلا أبو حمانة متصح بزح زقد سبا يكون جنا كأبوتاتي يصنح لأمنة بقالو لزقلا سبنا يكون أمنتي فليت أنا كالت أخيرة بسلام سكولو ترى إز خير سب دماي أتمتايسي حدا كفرز أنت لو بقالو زفت أرنا نسنو خانوس لزردع بقى زين حلاقتي زين كساقس حدا كأمنتي وسعي زخون سب نعمناتي أمنت أتوي لمزارب أعمي سلز فلت ولا حدا عافي خفت أمرت أن أتمتايسي نتزارب زلو سب كمل لسزغل فلت أسلزب اللي يجا مخانو يردعني جنا أنت بزي قدس من قد من الوقت كبسحات صوت أمس مكدني إلكا يوت كم راح تمرس بنا ترديت أنت خوين مالتيوم بتكون بتي أبيهوتي مول ودي إسرانش عتم كله خد أي ما يفلت أن زخون يكون بزي قدس أتمت أمي زبلو كتصوم لهم بجيجا حاسي أي فلت نيرم هذا جزي جنا نقول حكام قاسي مستبر أوركم أذني صوم زبل دمسي دقاقي أندامت أمسرة بشني هرازي فتنو مبال مسنا مقرامي همامات نيرو كابسوني جميل كتصوم مبال كورسي كبل أخذ صالح فتنكو جنام بينز مسألة دي أبي كقالن بق أبت ميتكم تقرب ترفني هذا ساعات مسكبركو أيت حاجة اللي فتقرب مبال نزموي كم ذات أسيرو سون جيرو استفتح قلبي بلكم شو كبدي مسمى الأخو بق أتصبح جدا كتصوم مبال نتا مقالتي حلفكوام سولنس كونا بنكون دخا أب ساعتي زبرابر كم تلمود بلع متصاني جنا كتصمان كم زلن مس نفسي تردادين نابتن أندابلكم حدا 3 ساعات مسكبركو حجون سلازيك علني نوش تعمل حق حتى فلت ماشي ما يتحزل تكون أندابلكو قرصكم رو مسمى أمسي بمدقاس دونجي كتسفتنكم أبي مكسلت أن بنقوهم زلملت نفسي كواسي أي قرب دقيسة انترفركم حسابيو مجيم تبرابير فيلم اندار اخو ديغلا كسافادوس مستتصممكو كود قر مسترفني اتا از ادي كميلا خيلاتو ناتا اندا تحاسبني بلد ابلكم بس كتاز اكل جنا مسفت اريكام مزراب ادي وعلكون حمص مساكله طالا تسع مسبلكو كابت غزا تسويره ابكاله ولا حدا زيركبكو الفتنكم جنا ساعات مساكله تملسكيت غزاها اتا طمينبر اندابل كبدي مسره بشني أنت هجبرت تملسكم مودعاتو جنا أربع ساعات عندي بقى خلي سترف نزح أنت معلتي تأميمة وعلى حاجة لا بمحساب كابي ساعات عصرت حدا كرمي فادوس نابي تخرسان أندام راح كلهم هانتي قلنا زجبرت نيل على أفل بأقول حزرئي ماشيون كحوي حتى كادولا نسنا يتقوم كان عدو أي تبلنن هراي أنت كسم أكيل أزني مسحقوا كم زبوتان ديوت أفين مو بجها جدا أبساعات كركب سلازلني تفلت أن تخون كبار إني مسبلت سبقتي أندار أخذوا يحلفكم أنداولكو ويون أبدا تخرسان سبقسكو ودي مسام سخونا سر هذا كحلوكا أمانكو بس كفتا تحاتت دهان ولا هذا يبليك أسن أنداولكم أنقولوا طواي طوام على الأندالكم نابتتري وها مس أبسحكوا سلاتي زقبر كالي تسبقنا قر أزين دي زمسكن جنام بمسكان أطرح كفلي كاسلا زيدلي هذا فرق ساعات أنت تسبيخني قدعي ودي مستملسكو وان مساح عندي كم ساحة كامس بلاتني حنان تبلغو على مساح عند أدمتو من اللوسك أنبزبل بتحاقواس تقبيلة كسابت ودعبت خوابي زور وكبلت أنهي
በቲ ዝበለቶ ሰዓት መሰረት ኣብኡ ምስ በጻሕኩም ኣፍ ደገ ኮይና ኣባህ ክትብል ምስ ረኣኽዋ ኣንተ ናይ ብልባይ ማለት እዩ እንዳበልኩ ሕርግ ምስ በልኩዋ ቃል እንዲሁ ንኣና ይበል ናብቲ ኣሎ ዝበሃል ቤት መግቢ ውሰደኒ እሞ ክጋብዘካ ምስ በለትኒ ሽኦስ ይፀውም ከም ዘለኹ ተዝበለኒ ግና ናብ ቤተ ክርስቲያን ሓሲበ ዶ ይበላ ምስ ኣደኣ ኣበልኩም ኣሳሳይት መፅያ እንታይ ከእዘዝ ምስ በለት ቅልዋዶ ይሓሸና ዋላስ እንዳበለት ከተማርፅ ምስ ሰምዓኽዋ ኣነስ ይፀውም ስለ ዘለኹ ገና ዘረባይ ከይውዳእ ከለኹ ንስኻ ስፀውም በለትኒ እንደሰሓቐት ይሄ ደኣ ምስ በልክዋ ማለተይ ሲ ከም ዓይነት መስሊኒ ንስኻን ጨጉርሃን ገለ ደሓን ከምኡ እንተልካ ከዓ ንስኻ ናትካ ብላ ኣነ ከዓ ናቴ ምስ በለት ተሰማምዒ ነናትና ምስ መፀና ግና ጨናዓየ ክእልበለኒ ነዚ ናተይ መዓዲ ገዲፈ ናብ ናታ ደጋጊመ ከቃመት ዝረኣየት ጓል ንፈለማ ግዜ ድኻ ትፆም ዘለኻ ማዕረክ ንዚ ደኣ ምስ ሓተተት እወ ኣብዛ ሰሙን ኢለ ጀሚረ እምበር ህይወተይ ሙሉ ፀማ ይፈለጠን ምስ በልኩም በይናኻ ይኮንካ ናጁኻ ድሓን ኣነውን ከማሄ ግና ደስ እንተይሉካ ብላ እሞ ካልእ ግዜ ጽቡቅ ጌርካ ትጾም ምስ በለትኒ መመሊሱ ናይ ምብላዕ ድሌቲ ሰማይ ስለ ዝበፅሐ ከምዛ ስጋ ዝረኣየ ዝብዒ ከልሕልሕ ፀንሐ ምውዳእቱ ኣይተሓዘለይ ፈጣሪ ምባል ከሳሕለ ምስ ጀመርኩ በሰሓቅ ከርትንበለት ድሓን ሰሓቂ ተተሓይዝን ኣብታ ስእል ክንጥበስ ምዃኑ ኣይትዘንግእ ምስ ነብሲ እንዳተዛረብኩ ወዮ ናብ ቤተ ክርስቲያን ዝተበገስኩ ወዲ ነዚ መግቢ ጥዋዕዋዕ ኣበልክዎም الآن مسعون عزي مقربقا نايزلنا كان صحق نصات ويكل ነገር ተረሲኡስ ካለ ሐሳብ ኣብ ሓንጎለይ ከቀልቀል ጀመረ ነዚያስ ከደቅሳለኒ ሉልት መስል ሸሻይ በኢዳን በእግራን በአላ መጽያትን ከላስ ስቂለ ከፋና ዘይኮም ደጋጊመ ኣጥባት ኣይትበለስ ሰለፋት አዘብኩ ስጋይ ፍቶቴ እንዳበርት አንመጸ ኣብ አራት አንቀላላ ከበለ ኣብ ሓንጎለይ ተሰዓለ ደጋጊሙ ቀጅል በለኒ ሰብነተይ ከይተረዳእኒ ከረስን ጀመረ ኢድካ ሰዲድካ ሕቆፍ ኣበላ መጻኒ ኣውዒ ስምዒት ከለኹ ግና ቴሌፎና ድምፂ ምስ ገበረት ናውነይ ቁርብ ምልስ በልኩም ኣታ ምቁረ ይዋ ጠፊእኻን እንዲኻ ክንደይ ግዜ ደውለከ ቁርብ ከምኡ ዘይግበር እወ ሳላ ሓደ ብርክ ወዲ ረኺቤስ ናይቲ ጽቡቕ ዝገበረለይ ብሓንሳእ ከማን ንምሳሕ ኣለና ፀገም ኢለን ክትመፅእ ትኽእል ኢኻ ክትብል ፀኒሓ ዘለናይ ቦታ ሓተትኒ ነጊራቶ ቴሌፎን ኣፀወት ምቁረ ምስ በለት ናይ ምንታይ ምቁረ እዚ እንዳበልኩ ምስ ነብሰይ የእለስለ ፀናሕኩ መልሲ ካብኣ ንምርካብ ብምባል መንዳኣሉ ምስ በልክዋ ዝፈትዎ ኣፍቃሪ ወደይ ምስ እንዲና ተቋፂና ኒና ግና ገለዶ ረኺቡ ኮይኑስ ዋላስ እንታይ ካይ ነገረኒ ኣይመፀን በቃ ብከምኡ ከይንዓኻ ሓይተካ ምስ በለትኒ ንዕለቱ ገፀ ቀየር ግዜ ወሰደ ኣቲ እንታይ ዳ ኣቀዲምኪ ኣፍቃሪ ኣለኒ ዘይበልኪ ምስ በልክዋ ብሕርቃን እዋ ዘይሓተትካን እንታይ ዳ ምስ በለትኒ بحرقان ቃል ስለ ዝበልኩ ኢደይ ከይተሓጸብኩም መሰስ ኢለ ደኣ ገዲፈ ያወጻኹም ካብ መንገደይ ዝኣለትኒ እቲ ሕምቀት ጌጋ ኮናቴ እንተኾነ ንዓውን እንዳረገንኩ ኣይና ቤተ ክርስቲያን ከይደ ጸይመ ኣይ ምስ ኣገለ ጌረ ጸር እንዳበልኩ ናብ ገዛ ኣበልኩም ግና ሓደ ዓብዪ ናይ መንፈሳውን ዓለማውን ትምህርቲ ካብዚ ኣጋጣሚ ተማሂረም ሓደ ዝኾነ ጽቡቕ ምስተሓስብ ሸይጣናቱ መንገዲ ሓሰስ ከም ዝብል በዓለማዊ ደረጃ እንተርኢነ ድማ ካብቲ ዝወጠንካይ መደብ ሓሳብ ዘሰናክል ኣብ መንገዲ እንቅፋት ከጸንሕ ስለ ዝኽእል መዓዝን ከኣተኩረኻ ከተጠፍእ ከዝብልካዩ ምርኣይሲ ነዛ ጓል ሰናይ ተግባር ስለ ዝኾነ እንኳ ኣረኣኽዋ ግና ንምንታይ ተመሊሰ ናብቲ ዘበገሰኒ ጉዳይ ዘይበልኩ ካብ ኮነ ዝተኸዓወ ስለዘይሕፈስ ንመጻኢ መጠንቀቂ ጥራሕ እዩ ኣይመስለኩምን ግና ኣብዚ ክብሎ ዝደሊ ኣዋልድ መብጋገይትን ባል ዘይኮነስ ዘጋጥመኒ ዝኣለልኩኹም